أيريخون عالزمني كم زنات كمحرت أيريخون عتاي زيابير عالزمني كم زنات كحلوة أيريخون تبلزيخا كاب كلهم فتوتي تبلزيخا كاب كلهم مفكرتي تبلزيخا كاببو كابدي تبلزيخا كاب كلهم فتوتي تبلزيخا كاب كلهم مفكرتي تبلزيخا كاببو እግዚአብሔር ረድኤተይ ተዘይከወነሩ አበይ ሆይ አበይ መሃልኹኔ አበይ ሆይ አበይ መሃል አታወ እግዚአብሔር ሕዝብ አምላኽ ንጎይታ መስግኖ ሓለዋ እግዚአብሔር ካባይ ዘይጠፍእ ካብ ቤተይ ዘይጠፍእ ካባኻ ዘይጠፍእ ካብ ቤትካ ዘይጠፍእ ሃሌሉያ ንምምንጫት አስናኖም ክንከውን ዘይወፈየና እግዚአብሔር ስሙ ይባረክ ሃሌሉያ ንምምንጫት አስናኖም ክንከውን ዘይወፈየና አምላኽ ሰማይ ስሙ ይባረክ ንጸላእትና ዕሮዝ ዝልእኽ እግዚአብሔር ንጸላእትና ዕሮዝ ዝሰድድ እግዚአብሔር ሃሌሉያ ተጠንቅቕና ምእንቲ ክጥንቀቐልና እሱ አባና ዘሎ ሃሌሉያ ሓላዊና ዘይተናኸስ ሃሌሉያ እቲ መፍቀሪና ዘይታኾስ ሃሌሉያ ብደሙ ዝሕልወና ንደቅና ዝሕሉ እረ ስሙ ይባረክ ዓይንትና ክነብዕ ዘይገደፈ ክንሓዝን ዘይገደፈ ናይ ይሁዳ አንበሳ ኢየሱስ ወዲ አምላኽ ስሙ ይባረክ እረ ይረዳእና አይረዳእና አምላኽ ዝጥንቀቐልና ንሪኦ እግዚአብሔር ዝጥንቀቐልና ንሪኦ ሃሌሉያ ሰይ አበይ ሆይ አበይ መሃልኹኔ አበይ ሆይ አበይ መሃልኹኔ ትበልጽኻ ካብ ኩሎም መፍቀርተይ ትበልጽኻ ካብ ኩሎም ፈተውተይ ትበልጽኻ ካብ እቦ ካብ እደ ትበልጽኻ ካብ እቦ ካብ እደ ይበልጽ ይንሱ ንሕና ንደቅና ክሳዕ ቁሩቢና ንጥንቀቐሎም ክሳዕ ቁሩቢና ንሪኦም እሱ ግና ምስኦም ዝወፅእ ንሱ ግና ምሳና ዝወፅእ ሃሌሉያ ትበልጽ ኢኻ ንስኻ ወይ ትበልጽ ኢኻ ንስኻ ሃሌሉያ መዓዝ ዘይተሓስበ ኮይኑ መዓዝ ዘይተኣልመ ኮይኑ መዓዝ
ዘይተደግመ ኮይኑ መዓዝ ዘይተሓስበ ኮይኑ ግን ሓለዋ በርቲዑ ዘይተተንከፍኩስ ሓለዋ በርቲዑ أموني تقاسى أحلف زيب ندبين بسا أموني تقاسى أحلف زيب ندبين بسا مع زيت حسب خينو مع زيت المخينو مع زيت قبر خينو عاز زيت حسب خينو جناح حلوة برتعو زيت تنكفكوس حلوة برتعو نباري يعقوب قنا كفو خنا صبو خنا كي تقبروا له إلو زتنك هاليلويا ببشمنا تصويعو زتنقلنا እግዚአብሔር ና ይሁዳን በሳ ስሙ ይባረክ أرانا زغوي تاز كبري يقبو كاب كندي زملتنا كاب كندي دما زمولقنا عينا هاليلويا كنا حلوة برتعو سيتتنكفكوس حلوة برتعو أموني تقاسى حليفو زيب ندبين بسا مع زيت حسب خينو مع زيت دقم خينو مع زيت علم خينو مع زيت شرح خينو كنا حلوة برتعو سيتتنكفكوس حلوة برتعو أموني تقاسى أحلفو زيب ندبين بسا حلوة برتعو أباي حلوة برتعو أبانا حلوة برتعو نا يهودان بسا نمسكنك كالونا نبارخك كالونا تتنقلنا እግዚአብሔር ተመስገን ንስድራ ትጥንቀቅ እግዚአብሔር ተመስገን ንቤትና ትጥንቀቅ እግዚአብሔር ተመስገን ንደቅና ትጥንቀቅ እግዚአብሔር ተመስገን ሃሌሉያ አፍና ብስሐቅ ክትመልኦ ስለዝፈተኻ نابو كنافرنا بإلتا ختملو سلز فتخا نمسكنك كلنا سلز قدم كلنا نمسكنك كلنا سلز وصخا نمسكنك كلنا سيفكا قرديركا نصلاتنا بسيفكا سلز قرددكا يوم نمسكنك كلنا እግዚአብሔር አምላክ ይተመስገን አቦ ተባረክ ከምስዓረ ህዝቡ ሆይና ንዓኻ ክብር ንህባለና ከምስዓረ ህዝቡ ሆይና አንፍሕና አንውሕና መለኸትና ንነፍሐለና ሃሌሉያ هاليلويا تمسكن እግዚአብሔር ክትክበና ስለዝፈተኻ ተመስገን بسحق تكبرنا سلزفتها تمسكن بقللتا تكبرنا سلزفتها تمسكن እግዚአብሔር تمسكن أبيت حواتي سناي سلزقبركا أبيت سناي سلزقبركا እግዚአብሔር نمسكنك كالنا حجون نبلالنا سلام يخلو حجون أوجالنا دحان يخلو حجون أوجالنا محرات يخلو حجون أوجالنا صبو يخلو حجون أوجالنا دحان يخلو هاليلويا حجون نبلالنا دحان يخلو داي دحان زمسلنا دحان يخلو زي صبو زمسلنا صبو إلا نوجالنا هاليلويا أبو برهانات مسانا سلزخوني أبو صبو مسانا سلزخوني نا يودان بسا مسانا سلزخوني هاليلويا
هاليلويا صبوا لنا نأوج لنا هاليلويا صبوا لنا نأوج لنا دحن لنا نأوج لنا أب سماياتنا برهان لنا نأوج لنا نبابرهاتي دمات ملشكا تدمقو تباهيلي مو لومي እግዚአብሔር أملاخي برهان لنا نأوج لنا أب دقنا برهان لنا نأوج لنا أب تزاكي وموزلو برهان لنا نأوج لنا أب بيتنا برهان لنا نأوج لنا أب مأكلنا برهان لنا نأوج لنا لومي እግዚአብሔር أملاخي تأكبنا لخا تدنقصلنا دمايخا لوم እግዚአብሔር ቃልካ ስለትልእኽ ተመስገን መንፈስካ ስለትልእኽ ተመስገን ምሳና ስለዘለኻ ተመስገን ኣብ መንጎና ስለዘለኻ ተመስገን ኣብ ቅድሜና ስለዘለኻ ነመስግነካ ኣለና ሰይ ኣባና ዓወት ይዘሎ ሃሌሉያ ኣብ ቅድሜና ዓወት ይዘሎ ምኽንያቱ ንስኻ ንሞት ስለዝሰዓርካ ሃሌሉያ ሰይ ሃሌሉያ ሃሌሉያ ساي منفس قدوس تمسكن هاليلويا ساي منفس قدوس تمسكن تبارك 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 تمسكن هاليلويا نزنقوس كبر الالتا يقبو حواتي لومي هاليلويا كوف كنبل زي قدفي كنحزن زي قدفي كنقهي زي قدفي هاليلويا قدم وجهو سلازبارخنا سلاتنققلنا اتو بحواتي اتو مزو املاح ابيت نبيتي كما يتنققلا غويتا ابيت نبيتكم كما يتنققلا هاليلويا هاليلويا اسران 4 ساعات تدغم زبله اسو غنا وجهو قدمنا يدنكلو هاليلويا ساي دغي مرغم تنقولا دغمتي ابا يا يسرحنيو غير ليو واقع خفيلو ناتو غيروني عليت أملاخي علون زرقي واقع خفيلو ناتو غيروني نقرروا عليت أملاخي هاليلويا دقي مرقم تنقولا دقمتي أبايا يسرحنيو كير ليو مملغي واقع سي ناتو كيروني عليت أملاخي علون زرقي واقع خفيلو ناتو كيروني عليت أملاخي علون زرقي مملغي خوينوني مملغي مهدامي خوينوني مهدامي كبر دمو هياو دمو مملوغي كوين الالتاس كان زدام لقونا نزد هدمنا هاليلويا داقي مرقم تنقلا دقمتي أبايا يسرحنيو كير ليو مملغي واقع خفيلو ناتو كيروني عليت أملاخي علون زرقي دمو خفيلو ولدو كيروني عليت أملاخي علون اسكن بلو اسكن تقومو دقي مرقم تنقلا دقمتي أبايا يسرحنيو غير ليو مملغي واقع خفيلو أبيت هو ناتو غيروني عليت أملاخي علون زرقي واقع خفيلو ناتو غيروني عليت أملاخي علون اسكنت قمو دقي محمر قام تنقلال تقمتي أبايا يسرحنيو كل يوم مملغي واقع خفيلو ناتو كيروني عليت أملاخي يسوس سي واقع ريباغانا ماجودا هاليلويا جنتولا معاس زي كباب خوينو
معازي زور خوينو معازي فتن خوينو هاليلويا معازي عالم خوينو كنا غلعيو حلوات صنعيو سيتدفركو أبيت هو يسوس حلوة برتعو حلوة برتعو سيتدفركوس حلوة برتعو الصنعيو تواسع نغحيو تواسع أحليفو زيب ندبي أمسا نغحيو تواسع نغحيو تواسع أحليفو زيب ندبي أمسا يسوس اسكا خبرنا هبونا زعاب أملاك حلوة صنع حلاوينا زي تاخس زي دكس زي هو هاليلويا جنتو باغا أبا تبارك أبو سل حلوة أنا مسكنكا سلمتنكا كان مسكنكا سلازنوك هنا مسكنكا سلازردا خاننا زي أبير أملاخي أقارنا خندل هساسق سلازي بلكا وأملاخ رخبك ومسبلك زي أبير تنفاسكا سلازغانا حلومي وأملاخنا مسكنكا لنا سل حلوة أنا مسكنكا لنا حلوة برتعو حلوة صنعيو زي أبير أملاخنا حلوة غاد صنعيو أبا خفت بمعال تزورور بليت زخيد فيرا كاب كله سلاز حلق عنا እግዚአብሔር سلاز شفنك عنا እግዚአብሔር أبونا مسجنك علنا كم تي بعند حوي كم أخا بدبنا أزمره أتأملخت أنتي حواتي أملخ نايو أتأملخت أنتي أملخ قدم أملخ نايو أملخ موسى أملخ إسرائيل أملخ نايو أتبدبنا أزمرهم أتبقتر بدبنا أتبليتي بعند حوي هاللويا صلاتهم زبلع حوي صلاتها زقردد حوي صلاتها زبلع حوي دبنا أملخ أبايا بزمعت دبنا خا يقول ببونا زغبا يزي دبنا خا ندللنا دبنا خا ندللنا دبنا ندللنا دبنا هاليلويا كابت دبنا دما دمصي هاليلويا جنمي ساكر دنمي يسوس نعخا نبكالنا غباينا نعخا نبكالنا كلهم أجانن تاو نجارات أجانن تاو نايس علمات نايسي أول مخرطات بقيت هذا يسوع سبزمعات من جام ندرق لنا من جام ندرق لنا هاللويا نزقوا بعز أتاك قبر استلا حيلي يتكم هاللويا كبرنا عخايهم منفس قدوس كبرنا عخايهم منفس قدوس كبرنا عخايهم منفس قدوس سجدنا عخايهم منفس قدوس إللتان عخايهم منفس قدوس ناي كبر نجوس ناي كبر نجوس ناي كبر نجوس ما كرود على باجان توبا هالاتوس هاللويا تزمرنا هاللويا حلو بزح أملاخنا حلو بزح محراتو بزح لو هاتو بزح كابس فلتنا زي فلتنا كابس ردأنا زي ردأنا نسو مقتاونا موزانا مدقاسنا متسانا كوف مبالنا دو مبالنا زكاتات الأملاخ هاليلويا نفسي كم أفكم مفترة هذا ناي أملتت تيلو دا مفترة تبتكين حناون أملتنا هاليلويا أتا زملتك هزبي غزلها زملتنا هزبي هاليلويا زملتنا طلعينا زحفرة زملتنا حبيب طلعينا زمولغنا هاليلويا أزمحرت كايلة زوعو هاليلويا نعلي حقت حاتيان نعلي حقت حاتيات يقريتها يقولوا لنا محرت أملاك لعبي حواتي بتأمرنا ندبر بتأمرنا بيو
بزي مسفل زعزت لو هات كالو عبد بتقوم وسكي تلحرتك وعرتك إليه تزمرو كيلو حدقت حاجات يغريكان زحد فيو عمدك عسي متسقي متاوي مبصقي كوف مبالي لو مبالي بزي لك زعزت محرت كالو عبد بزي مسفل زعزت لو هات كالو عبد تمحرتك وعرتك إليه تزمرو كيلو حدقت حاجات يغريتان زحل فيو عمدك عسي متسقي متاوي موصقي كوف مبالي لو مبالي بزي لك زعزت محرت كالو عبد بزي مسفل زعزت لو هات كالو عبد ታያለው ብደብረ ላይ ትግተዶ ገለ ከምተለቃቁ ትገዶ ኣብቲ ዝነበረ ክሳዕ ዝበረ ኣብ ወፀይ ዝፅሎ ሰናይ ካብ ምዃንካ ዝተላዕለዩ ፍታው ልብኻ ዘከሎ ናባኻ ሓሊፈስ ናብ መሬት ከመላኽቶ መቐፀልታ ናይ ምሕረትካ ምዃኑ እየ ዘስተውዕሎ ካባኻ ሓሊፈ ካባኻ ወፃኢ ናብ መሬት ከመላኽቶ መቐፀልታ ናይቲ ሰፊሕ ምሕረትካ ወሰይ ዓለቒ ቕሉ ካባኻ ሓሊፈ ካባኻ ወፃኢ ናብ መሬት ከመላኽቶ መቐፀልታ ናይቲ ሰፊሕ ምሕረትካ ወሰይ ዓለቒ ቕሉ ሎድዩ ንፅባሕ መታን ግርያት ሕጃዘት ሕዝ ሕልፊ ትሕዝቱ ምንባሩ ዘውሕዝ ንዓይሲ ህይወተይ እስትንፋሰይ ኩሉ ነገረይ ንስኻ ኢኻ በኣኻ የዝነብርን ዝወሳወስን ሞበቆል ህይወተይኻ ንዓይሲ ህይወተይ እስትንፋሰይ ኩሉ ነገረይ ንስኻ ኢኻ በኣኻ የዝነብርን ዝወሳወስን ዓዚዝለይ ንግሲ ለውሃትካ ካባኻ ሓሊፈ ካባኻ ወፃኢ ናብ መሬት ከመላኽቶ መቐፀልታ ናይቲ ሰፊሕ ምሕረትካ ህይወተይ ዕለቒ ቕሉ ካባኻ ሓሊፈ ካባኻ ወፃኢ ናብ መሬት ከመላኽቶ መቐፀልታ ናይቲ ሰፊሕ ምሕረትካ ህይወተይ ዕለቒ ቕሉ ካባኻ ሓሊፈ ካባኻ ወፃኢ ታሪኽ የብልናን ናብ መሬት ከመላኽቶ ኢየሱስ መቐፀልታ ናይቲ ሰፊሕ ምሕረትካ ህይወተይ ዕለቒ ቕሉ ካባኻ ሓሊፈ ካባኻ ወፃኢ
سفيح محرتك في وتيعلق لي قلبي انت يا لوديو قد جبر لي تقدلو قال كم زلك عبو غاد مريو كابت زدغل سعد فري ابي وتي صفوف زلو سناي كاموغان كازتل عليو تاول بخازك كابا حليف نامري كملاغتو مغزلتاناي سفي مريتك في وتي علق لي قلبو كابا حليف كابا وطاني حبت يسوع ما قتلت عنايدي سفيح مريتك في وسيع لغلي كابا حليفه كابا حليفه كابا وطاني عملي كملاغتو الصحيح يسوع ما قتلت عنايدي سفيح مريتك في وسيع لغلي ساعتك معلتك انكحلتو بواسع نعين حاطني كغول مساغة يسوع زين عاغة رغيبة تعدلان عينفا في الساعات ملا تعبني بنفسي بآغة ساعتك معلتك انكحلتو بواسع نعيني حاطني كغول مساغة يسوع زين عاغة رغيبة تعدلان عينفا في الساعات ملا تعدل نفسي بآغة تمرت كابلافا كل وركن هلاويها حلف الله يسوسي مغان بساغة يمرت كابلافا كل وركن هلاويها حلف الله يسوسي مغان حلف الله يمرت كابلافا كل وركن هلاويها حلف الله يسوسي مغان بساغة عبيت اللونتك كنت يدعم عبيت اللونتك كنت يدعم عبيت مساغة مغان كنت يدعم عبيت مساغة مغان كنت يدعم عبيت اللونتك كنت يدعم عبيت اللونتك كنت يدعم لويغا عبزلو تدعور مأذا متحالنا حاورو مسوار بالأغا مساغا يشني بالجاهي وزي تمعرق منفسكا يملا يوبيتي مساغا يشني بالجاهي وزي تمعرق منفسكا يملا يوبيتي هاليلويا يسوع عبيت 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 لونتك كي تنكفكاني كي داسسكاني كتوي ملسل كمزمت أخوة مهلاو كايو متنكف كايو نسيتي متنكف كايو متنساس كايو نسيتي
تنكفني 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 داسسني أبو داسسني داسسني أبد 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 داسسني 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 هاليلويا ناي كبر منفس هلونا هاي عقابتنا يسوسي دبنا هاي عقابتنا يسوسي نزبيت دبنا هاي يقول بابا بلا الله بزن بهذا هاليلويا حلاويها أمزلو تدعو المعذا من حالنا حاورو مسوار بزغا لزغا يشني بالجاهي وزي تدعو بالفسكا يملا يوبيتي لزغا يشني بالجاهي وزي تدعو بالفسكا يملا يوبيتي يمرت كابلافات برون ورقن هلاويها حلف عنه يسوسي نغان مصباحا يمرت كابلافات برون ورقن هلاويها حلف عنه يسوسي نغان مصباحا يمرت كابلافات برون ورقن هلاويها حلف يسوسي نغان مصباحا تنكفني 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 تحسسني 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 عبيت تحسسني عبيت هلاوينتك كنده يطعم عبيت هلاوينتك عبيت مساخا مخان كنده يطعم عبيت مساخا مخان كما يدز أفكره كما يدز فتوى كما يدز نبغى كما يدز عرف زبلو كما يدز أفكره كما يدز فتوى كما يدز عرف زبلو كما يدز نبغى عرمي كسكان يحبوت أبا عقلي قسكان يحبوت سقبلو عقلي قسكان يحبوت سقبلو عقلي قسكان يحبوت سقبلو كما يدز أفطره كما يدز فتوى كما يدز نبغى كما يدز حرر زبلو كما يدز أفكره كما يدز فتوى كما يدز حرر زبلو كما يدز أبو عبقدمي قسكان يحبوت سقبلو عبقدمي قسكان يحبوت سقبلو عبقدمي قسكان يحبوت سقبلو عبقدمي قسكان يحبوت سقبلو عابت الأولتك كنده يطعم عابت الأولتك كنده يطعم عابت السحام وان كنده يطعم عابت السحام وان ساعات معلتتات كحلفو بوازا عايقن يحاصرني كخون مساخا
يسوسي نعاخا رخيبات عللا نايلبا فسات ملا تعقب نفسي بقى يمرس كابلافات برون وركن هلاويها حلف اللو يسوسي مبان مسافة يمرس كابلافات برون وركن هلاويها سلماتنا يسوس صباقنا يسوس مغوسنا يسوس صباقنا يسوس هاليلويا داويد كمزيل موسى كمزيلو مسانا زيت وص تخونكاس يترفنا نخيدني له هاليلويا نسيو مغوسنا هلونا ناتيو مغوسنا هلونو يصباقنا ملكعنا شتانا هاليلويا سمو يبارك هاليلويا بروخ منفسنا مسكنك لنا بروخ منفس هاليلويا تبارك قويسا هاليلويا بحلو تقبيبنا حواتي بلون تقبيبنا يا نسو مسانا ايو هاليلويا خمتي ابقصري يرسالم اخران زلو إلو زي نقنق أخران زلو كمو دماغ زي أبير كاب حجين زلالم أبزوريا هزبيو أين فرحن هاليلويا أين سجن مسايا اللوينا قنبل مسايا هاليلويا هاليلويا كسيبا لنا سحواتي بأملا بزحيا الأملا بغلتنا بحيلنا بزلنا أيقوننا نسوق المسانا أيها هاليلويا دومو أبلتاتنا رقامي أي رغبنا طنقالي أي رغبنا دبتاري أي رغبنا أغير تستغلاتنا هاليلويا دملو أبلتات مني دفرون زبتي دملو أبلتات دملو أبلتاتي دملو أبلتات دملو أبلتاتي دملو أبلتات مني دفرون زبتي دملو أبلتات سوعدني بقلقليو عوبيبو أبتاز نعتي قدما أرينيو تدنق سحلو كلو محرتو عايزن كفايت الدفنيو أبو تتغسري عايزن ربايت الربنيو أبو تسوري عايزن كفايت الدفنيو أبو تتغسري عايزن ربايت الربنيو أبو سويروني تصور يا غصو عقول بيبوني بقلقليو سفيروني اتخبرمو أسيروني أحايد حو بيتا ياي قبني اتناي متنفس
عبدم يسوس حيلو عبدم يسوس حيلو عبدم يسوس سيدي يا يقربني اتناي منفس حيلو عبدم يسوس حيلو عبدم حيلو عبدم يسوس حيلو عبدم يسوس حيلو عبدم يسوس حيلو حيلو عبدم يسوس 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 بزحاتنا خسبانا بالحيل يبلن هاللويا بزحات نغسوس قتلي بزلو حيلي توروري عبقالوت مسلطو مسيلو عمايز سلطو عايقلن بيت مقدس يومو عايزلطو تصيحوي قالو عايقلن بيت مقدس يومو عايزلطو ክርስቶስ አባይ ብትረዩ ዓይኒ ትተመን አይሰርዩ ክርስቶስ አባይ ብትረዩ ዓይኒ ትረበል አባይ አይሰርሕዩ ክርስቶስ አባይ ብትረዩ ዓይኒ ትተመን አይሰርሕዩ አባይ አይሰርሕዩ ናይ ትተመን መርዚ سكبلوي نفتحوي سكبلوي نفتحوي سكبلوي نفتحوي سكبلوي عبا يسرحني ونعيد قمت حايلي سكبلوي نفتحوي سكبلوي نفتحوي سكبلوي نفتحوي سكبلوي عبا يسرحني ونعيد قول حايلي سكبلوي نفتحوي سكبلوي نفتحوي سكبلوي سكبلوي عبا يسرحني ونعيد مرقم حايلي سكبلوي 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 عبا يسرحني ونعيد طلعي حايلي سكبلوي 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 ክርስቶስ አባይ ብርትዕዩ ዓይኒ ትተመን አባይ አይሰርሕዩ ክርስቶስ አባይ ብርትዕዩ ዓይኒ ትገበል አባይ አይሰርሕዩ ክርስቶስ አባይ ብርትዕዩ ዓይኒ ትተመን አባይ አይሰርሕዩ ክርስቶስ አባይ ብርትዕዩ ትغፉ አባይ አይሰርሕዩ አባይ አይሰርሕን ይሁን አይድግም ተሓይሊ سكبلوي نفتحوي سكبلوي نفتحوي سكبلوي نفتحوي سكبلوي ሰከቡለይ سكبلوي ኢየሱስ ለመውን ስሙ ኃይል አለው ክጽውዖ ክደጋግሞ ኢየሱስ ለመውን ስሙ ኃይል አለው ክጽውዖ ክደጋግሞ ኢየሱስ ለመውን ስሙ ፈውስ አለው ክጽውዖ ክደጋግሞ ኢየሱስ ለመውን ስሙ አታጸውዖ ኢየሱስ ሃሌሉያ ክደጋግሞ ኢየሱስ ለመውን ስሙ ቅብዓት አለው ክጽውዖ ክደጋግሞ ኢየሱስ ለመውን ስሙ ቅብዓት አለው ክጽውዖ ክደጋግሞ ክጽውዖ ክደጋግሞ ክጽውዖ ክደጋግሞ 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 ክደጋግሞ
ክደጋግሞ ስሙ ክደጋግሞ ስሙ ክደጋግሞ ስሙ ክደጋግሞ ስሙ ክደጋ ኢየሱስ ለመወን ስሙ ኃይል አለው ተጸውዐ ክደጋግሞ ኢየሱስ ለመወን ስሙ ኃይል አለው ተጸውዐ ክደጋግሞ ኢየሱስ ለመወን ስሙ ፈውስ አለው ተጸውዐ ክደጋግሞ ኢየሱስ ለመወን ስሙ ፈውስ አለው ተጸውዐ ክደጋግሞ ኢየሱስ ለመወን ስሙ ቅባት አለው ተጸውዐ ክደጋግሞ ኢየሱስ ለመወን ስሙ ቅባት አለው ተጸውዐ እስከ ብጣቂት ኩላትና ድሙቕ ጣቂት ሃሌሉያ ነዚ ዝሰርሕ ስም ሃሌሉያ ዘለዓለም ፈጢሩ ዘለዓለም ዝነብር ዓይናይ ኣምላኽ እዩ ኣነ ኣለኹ ዝብል ዓመታት ዘመናት ገና ኸይተቖፅረ ካብ ዘለዓለም ኣምላኽ እግዚኣብሔር ኢኻ የለን ብቕድሜኻ የለን ውን ድሕሪኻ በይንኻ ጥራይኻ ዘለዓለም ዝነብር እግዚኣብሔር ኢኻ ዘለዓለም ፈጢሩ ዘለዓለም ዝነብር ዓይናይ ኣምላኽ እዩ ኣነ ኣለኹ ዝብል ዓመታት ዘመናት ገና ኸይተቖፅረ ካብ ዘለዓለም ኣምላኽ እግዚኣብሔር ኢኻ የለን ብድሕሪኻ የለን ውድሕሪኻ በይንኻ ጥራይኻ ዘለዓለም ዝነብር እግዚኣብሔር ኢኻ ዓበንቲ ኣምላኽ ኢኻ ካብ መጀመርታ ቀዳማይ ዳሕራይ ኣልፋን ኦሜጋ ንጉስ ነገሥታት ናይ ይሁዳ አንበሳ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ዘለዓለም ፈጢሩ ዘለዓለም ዝነብር ዓይናይ ኣምላኽ እዩ ኣነ ኣለኹ ዝብል ዓመታት ዘመናት ገና ኸይተቖፅረ ኣብ ዘለዓለም ኣምላኽ እግዚኣብሔር ኢኻ የለን ብቕድሜኻ የለን ውን ድሕሪኻ በይንኻ ጥራይኻ ዘለዓለም ትነብር እግዚኣብሔር ኢኻ ካብ ጥንቲ ኣምላኽ ኢኻ ካብ መጀመርታ ቀዳማይ ዳሕራይ ኣልፋን ኦሜጋ ንጉስ ነገሥታት ናይ ይሁዳ አንበሳ ኢየሱስ ኢኻ ኢየሱስ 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 ኢኻ ኢየሱስ እስካሁን ዝንበሎ ኢየሱስ ለመውን ስሙ ኃይለ ኣለዎ ክጽውዖ ክደጋግሞ ኢየሱስ ለመወን ስሙ ኃይል አለው ተጸውዐ ክደጋግሞ ኢየሱስ ለመውን ስሙ ፈውሲ ኣለዎ ክጽውዖ ክደጋግሞ ኢየሱስ ለመወን ስሙ ፈውስ አለው ተጸውዐ ክደጋግሞ ኢየሱስ ለመውን ስሙ ቅብኣት ኣለዎ ክጽውዖ ክደጋግሞ ኢየሱስ ለመወን ስሙ ቅብኣት አለው ተጸውዐ ክደጋግሞ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ
ኢየሱስ ኢየሱስ ኢየሱስ ኢየሱስ ክብሪ ስግደት እልልታ ሁሉ አገይትና እልልታና ሙዚቃ ለዝጎይታዚ ሃሌሉያ ዘልዓለም ፈጢሩ ዘልዓለም ዝነብር ናይ ኣምላኽዩ ኣነ ኣለኹ ዝብል ካብ ዘልዓለም ኣምላኽ የለን ብቅድሜኻ የለን ብድሕሪኻ ኣታ የለን ብቅድሜኻ ኣታ የለን ብቅድሜኻ የለን ብድሕሪኻ የለን ብቅድሜኻ የለን ብቅድሜኻ የለን ብቅድሜኻ ወሊሱ ሃሌሉያ ኢየሱስ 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 ምሳይ ኢየሱስ ኢየሱስ የምልካን ተወዳዳሪ የምልካን ተመሳሳሊ የምልካን ተወዳዳሪ የምልካን ተወሳሳሊ ምሳይ ብጣቂት ብእልልታ አብያለሁ ጣቂትኩም እልልታኩም ፋጻኩም ጭግርታኩም አቤት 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 የምልካን ተወዳዳሪ የምልካን ተመሳሳሊ ምሳይ ብጣቂትኩም ብእልልታኩም ነገስታት እወ ትሸይም ኣታ ነገስታት ተወረድ መነዚ እወ ጌርካዮ ኢሎ ዝኸሰ ኣታ ሮመስመር ውይ ብዙሓት ነግርስዮ ከይፈለጡኻ ሞት ወሲዳትኻ ኣሰርካ ኣታ مستوعب فلاتات ماني نسو يسوع ماني عطا يسوع من يسوع يسوع يو يسوع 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 ها يسوع يسوع يركن تودداري يركن تودداري يركن تودداري يركن تودداري مساي يركن تودداري يركن تودداري يركن تودداري عبد بطاقيتنا بالإنسان
ሲያልፉ ሲሻሩ የኔ አምላክ ብቻውን አለ በክብሩ የነገሥታቱ የጌቶች ጌታ አይደክመው አይታክተው የለህም ተወዳዳሪ የለህም ተወዳዳሪ የለህም ተወዳዳሪ የብልካም ተወዳዳሪ የብልካም ተወዳዳሪ የብልካም ተወዳዳሪ የብልካም ተወዳዳሪ የብልካም የብልካም ተወዳዳሪ ብታቀይትና ምስ ሙዚቃ በእልልታና አክብሩ ወለዝ ጎይታት አክብሩ ወለና ክብሪ ግባዩ እልልታ ይግባዩ ሕልፍ ኢለ ኩነታቸው የምልኸካ አምላኸይን ንጉሰይን እስኻ ኢኻ ስግር ኢለ ውፅእ ኢለ ኣብ በረኽተ የምልኸካ ሕልፍ ኢለ ነገራተ የምልኸካ ውፅእ ኢለ ኣብ በረኽተ የምልኸካ ኣምላኸይን ንጉሰይን እስኻ ኢኻ ኣምላኸይን ንጉሰይን እስኻ ኢኻ ኣምላኸይን ንጉሰይን እስኻ ኢኻ ኣምላኸይን ንጉሰይን እስኻ ኣምላኸይን ንጉሰይን እስኻ ኢኻ ኣምላኸይን ንጉሰይን እስኻ ኢኻ ያህዌ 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 ኩሉ ተአምራት እዩ ኩሉ ስራሕካ መስተንክር እዩ ኩሉ ስራሕካ ተአምራት እዩ ኩሉ ተግባርካ ተአምራት እዩ ያህዌ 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 ዓመታትካ ኣይውዳእን እዩ ካብ ዘመናት ንዘመናት በይንኻ ኣምላኽ ኢኻ ኣብ ልዕሊ ኩሉ ስልጣን ዘለካ ናይ እስራኤል ቅዱስ ኣምላኽ ኤሎሂም ያህዌ ኤልሻዳይ አዶናይ እግዚአብሔር ማላቬንያ ሶፕሮዞ ለቮዲያ ስምካ ንዘለዓለም ይቀደስ ስምካ ንዘለዓለም ይቀደስ ስምካ ካብ ሕጂ ንዘለዓለም ይቀደስ ማሊቫንያ ሶሎቮንያ ዛላማዲያና ዞሎቡ ሽሪቤሲን ኤሎሂም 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 ኤልሻዳይ አዶናይ አዶናይ አታ ሁሉ ትኽእል አምላኽ አታ ሁሉ ትኽእል ጎይታ ሃሌሉያ ሌቫጃነ ያማናሲ ላባዲያና ማለቬኔ ሜላባና ማላባላ ማላባ ዘሌቤዴሌ ቤዴሌ ቤዴላ ባላላባ ኤላማ ማማማ ዘሌቤቤሌቤሌሌሌሌሌሌሌሌሌ ኩሉ ስራዕካ ተአምራት እዩ ኩሉ ተግባርካ ተአምራት እዩ አቤት ኩሉ ስራዕካ መስተንክር እዩ ኩሉ ስራዕካ
تأمراتي يهوه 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 أداوي العنسك نزع بي أملا يهوه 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 بخالنتك عب هيوتنا تقلت بخالنتك عب حطنا تقلت بخالنتك عب قدايناتنا تقلت بخالنتك عب تكزي عبير عبوز خبدنا نقر تقلت بخالنتك عب تزيك عنا نقر تقلت ماليا زوبري لفينيا سيبريزيا مسمع كبا يقولنا ማንኛውም ለዝማዓልት እዚ እግዚአብሔር አቦን ቃልካ ከገዳደርስ አሳይን ዝኾነ መንፈስ ቀጽዕና ዮ በጎይታ ኢየሱስ በስልጣን ወደ አምላክ ብናይ ቃልካ ኃይል ተበልዐ ይኹን ማሊ ቫዛሊ ግሬቬኒያ ሞስከሌቬኒያ አሳይን ዝኾንኩ መናፍስቲ በጎይታ በስልጣን ወደ አምላክ ምኽርኩም አፍሪስናዮ ቃሉ ሊኢኹ አሕወዮም ካብ ጎዳ ጎዶም ከአ አናገፎም ናይ ቃልካ ስልጣን ናይ ቃልካ ጉልበት ናይ ቃልካ ዓቅሚ ናይ ቃልካ ምርዳእ ካብ ትክንዛረቦ ንላዕሊ እግዚአብሔር ክግለጸልና ጽልለኹ አሽ ወሃይ ሌቬኒያስ ፕሮዞቮዲያ ሜልቫኒያ ዋይሽ ከልቪ ሃዙማ ሃዲፋ አርሜሊቮናስ ፈውሲ ይኹን ሕጂ ኣብ ስጋዊ ህይወትና ኣብ መንፈሳዊ ህይወትና ኣብ ኩሉ ሸነግናይ ናብራና ጥዕና ይኹን ميل أنيش كدوب رازيفا هادي بلزيا فوزي يقول بيسوس كريستوس أجان أنت استخلوا وتخل من قسكوا أجان أنت زرع وزرع على الكوا بسلطان وتعمل على الكوا أليفا هذا فينا ما شكل فينا ما هروبا هادي لبس أبو زي تخلوا تخلي أملاك زي تخلو تخلي كاب هيوتنا كاب حدارنا كاب تعنانا كاب مصعينا كاب أقلقلوتنا كاب نابرانا كاب دقنا من زعخوا بيسوس كريستوس وايل فين سان محردوز فيلها الشاهية نور ريفهاز ملفين يا زادو لبهادون مل منفسك بملئات مأخل ناس للزلو سلتجنون كبرخا سلتجنون منفسكا كبرن مسكانان أملخون سجدتن طاقعتن إللتان نعخا نبينخا هاليلويا برنك زعبير يكون طاقعتنا إللتانا هبنا سمع أملاك تبارك أيو يسوع كريستوس كأجويتاي أمينكم أي سمعكم يسوع كريستوس جويتان أملاكني آمين لو مقاد زابير نعنا زخون حساب مخري أجندة لوا آمين دي كل سلام دي تقول نقوم زلوا سب كل سلام يسكولوا آمين كل سلام آمين مهنياتو أملاك سلام مسانا سلزولو متعب قدس كزارب كله خمزيل أملاك سلام كان سيطان كالتيفو أب تحت إقرخهم كقطيلو سيطان أدراشو أب تحت إقرخ هايب لك الله عنه نهرسم عن الله خونك سيطان سي أدراشو أب إقرخ هايو آمين أدراشا عيد هبو بعلقاتكم أدراشا أب إقريو بلو آمين أدراشو أب إقرناي كبرنك زياب هير يقول أملاك سلام كا نجرنا كلنا دبارك نجرنا كلنا دات عين زي أبهر يبارك بحيلي بتسقى بخبر ندم الجوسة ما قدنا ذي قتلنا له
ገና ክንቅጽልና ገና ክትቅጽሊ ኻበልዎ ገና ክትከይዲ ኻበልዎ አሜን ዲ ዝገርም ኮይ ኣይትቅጽልኒ ኻደም ዝብሉ ኻዘሎ ኣነ ግና ክቅጽል የበል እስኪ ኩነታት ካይ ትቅጽልኒ ኻብለካ ኣለ ኣነ ግና ክቅጽል የበል ኣነ ግና ክኸይድ የበል ኣነ ግና ክሓልፍ የበል ምክንያቱ ኣምላኽ ሰላም ምሳይ ኣሎ ምክንያቱ ኩሉ ዝኽእል ኣምላኽ ምሳይ ኣሎ ሃሌሉያ ኢየሱስ ንዘለዓለም ጎይታ እዩ ዳዊት ከምዚ ኢሉ ነፍሰይሲ ኣብ እግዚኣብሔር ይዕቂባላ ኢሉ ኣመን ይዕቂባላ ስለዚ ንምንታይ ዳይኹም ከም ዑፍሲ ናብ ከረን ህደም ትብልዋ ዕቂባ እንድያ ዘላ ተዓቂብካዮ ዘለኻ ኣምላኽ ናይ ዘለዓለም ኣምላኽ ናብ ዑፍ ከይድኩ ናብ ከረን ህደም ኣይትበሉኒ ኣነ ዕቂበዮ ዘለኹ ኣምላኽ ናይ ዘለዓለም ኣምላኽ እዩ መጸግዒ መጽለሊ ዝኸውን አሜን መጽናያ ዘለና ጎይታ ዘዕቁብ ጎይታ እዩ አሜን ዲ ስለዚህ ነፍስኩም ቆም ትለኩም ኮላኩም ዝበልዋ ናበይ ከሃድም ኣነ ኣብ ጎይታ እየ ዘለኹ ናብ ከረን ሃዲመ ክዕቁብ ኣይክእልን ምክንያቱ ዕቂበዮ ዘለኹ ጎይታ ሃሌሉያ ኣምላኽ ይብራህ ወስክ ብጣዕዒት ብእልልታ لما عندي قبل بيزلو نجزي أبير حسب زي أبكر نجزي أبير قليليو زبلي تعقيد هاو نجزي أبير بدن بأخبرها بو زي أبكر نجزي أبير انتايو قليليو أنا أوجع لخلو من حدث قدايك قليليو نجرك قليليو كنتاتك قليليو መጽኻዮ ዘለኻ ሒዝካዮ ዘለኻ ኮይንኳ ዘሎ ኣብ ህይወትካ ኣብ ቅድሚ እግዚኣብሔር እንታይ እዩ እዚ ምዕራፍ እዚ ከም ኩላትና ከም ንፈልጦ ኣብቲ ነገስት ካልኣይ ነገስት ሳልሳይ ምዕራፍ እዩ ዘሎ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን እዞም ብሩኻት ኣሕዋትና እንተደኣ ኣውፂኦምልና ካብኡ ክንብገስ ኢና እዚ ምዕራፍ እዚ ኤልሳዕ ዝበሃል ናይ እግዚኣብሔር ሰብ ኣብቲ ናይ መጀመርያ ናይ ኣገልግሎት ግዚኡ ዝገበሮ ተኣምራት እዩ ከም ኩላትና ከም ንፈልጦ ኣብ እስራኤል ክልተ ዓበይቲ ነቢያት ነይሮም ኤልያስን ኤልሳዕን ሕጂ ኤልያስ ኩልኩም ትፈልጥዎ ኢኹም ካብ ሰማይ ሓዊ ዘውረደ እዩ ሰማይ ዝዓፀወ እዩ ንኣክዓብ ዝተገልፀ እዩ ብዙሕ ነገራት ዝገበረ እዩ ኤልሳዕ ኻኒ ኣብ ትሕቲ እግሩ ኮይኑ ኣብ ትሕቲ ናቱ ኣገልግሎት ኮይኑ ዘገልግል ዝነበረ ድሓር ድማ እግዚኣብሔር እንታይ ኢልዎ ኣብ ክንዳኻ ንመን ቅብኣለ ኢልዎ ንኤልሳዕ እንታይ ግበረለ ኢልዎ ቅብኣለ ኢልዎ ኣሜን ድዩ ኣሜን ድዩ እቶም ቅድመና ዝፀንሑ ኣገልገልቲ ክነኽብሮም ከለና ዝኸውን ነገር ኣብ ህይወትና ኣሎ ኣሜን በልግደ የብልካ ሎሚ እንታይ ድመስለኩም ኮይኑ ዘሎ ኩሉ ሰብ ተዛራባ እዩ ኣኽብሮት ዝበሃል የለን ሲኔሪቲ ዝበሃል ኣሎ እስክበሎ ብትጎድንኻ ዘሎ ኣሎይ ግደ የብልኩም ኣሎይ ስኢልካ ጠንበል ዓላ ኣይትበል ቅድመኻ ዝፀንሑ ኣለዉ ቅድመኻ ዘገልገሉ ኣለዉ ኣሜን ድዩ ኣረ ኣሜን ድዩ እዚ ሰብኣይ እዚ ኤልሳዕ ስጋዕ ዝኸይድ ኢሉ ኣገልጊልዎ ንኤልያስ ኤልሳዕ ማለት እዩ ኣገልጊሉ ድሓር በቃ ክኸይድ እሞ እንተሃገብለካ ትደሊልዎ ሪኹም ናይ እግዚኣብሔር ንኣገልገልቲ ክነኽብር ከለና በተሳቶም ዝወድእዎ ንሕና ንጅምር ማለት እዩ ኣሜን ድዩ ኤልሳዕ ኤልያስ ሩባ ዮርዳኖስ መቂሉ ሓሊፎምሽ ኣብታ ናይ መጨረሻታ ክኸይድ ከሎ ክንጠቕ ከሎ ናይ መጨረሻ ዝገበራ ተኣምራት ሩባ ዮርዳኖስ መቂሉ ኤልሳዕ ከዓ ምስኡ ኣሎ በቃ ክኸይድ ከሎ እንድሕር ኢኻኒ ዝበልካዮ ኩሉ ክኾነልካ ኢልዎ ናይ መጨረሻ ናይ ኤልያስ ኣገልግሎት ሩባ ዮርዳኖስ እንታይ ምግባር እያ ምምቃል እያ ምስኡ ኣሎ ከይዶም ሰጊሮም ከም ትፈልጥዎ ተኻባ ድማ ኣብ ልዕሊ ኤልሳዕ መፅዩ ክምለስ ከሎ ኤልያስ ብዝወድኦ ኤልሳዕ ጀሚሩ ወይ ኣሜን በለኒ በጃኻ ኣሜን በለኒ በጃኻ ናይ ኣምላኽ ሰባት ክትኽብር ከለኻ በተሳቶም ዝወድእዎ ብኡ ኢኻ ስኻ ትጅምር
እንታይ ሽም ትገብርኒ ኣይትቃለስኒ ኢኻ ነገር ኩሉ ጽቡቕ ይዝኾነልካ ነገር ኩሉ ምዕሩግ ይዝኾነልካ ነገር ኩሉ ሰናይ ይዝኾነልካ ሩባይ ዮርዳኖስ 3 ሻዓይ ተመቂሉ ኣብ ታሪክ ናይ እስራኤል ሓንሳብ ኢያሱ 30 ምዕራፍ ህዝቢ እስራኤል ክሓልፍ ከሎ ተመቂሉ ድሓር ከኣኒ ክልቲኦም ክሰግሩ ከለዉ ክምለስ ከሎስ ሩባይ ዮርዳኖስ መሊኡ ጸኒሑ እውን ኤልሳ ኣበይ ኣለኻ ኣምላኽ ኤልያስ ኣምላኽ ኤልያስ ማርዳ ሊቫዚና ማልያ ልክ ከምታ ዝገበሮ ከዓ ንሱ ካባ ውሪዱ ነቲ ናይ ሽሙ ነቲ ሩባ እንታይ ገብሮ ይብለና ሕዋትና ክነኽብር ከለና በተሳቶም ዝወድዎ ንሕና ክንጅምር ኢና ኣይንቃለስን ኢና በተሳቶም ዝመድመዱልና ብኡ ክንቅፅል ኢና በተሳቶም ዝወድኡልና ብኡ ክንሰርሕ ኢና እግዚኣብሔር ዝተባረኸ ይኹን ኣሜን ድዩ ነቲ ጎንኻ ዘሎ ሰብ ናይ ኣምላኽ ሰባት ኣኽብር በልዎ ቅድመኻ ዝፀንዑ ሰባት ኣኽብር በልዎ ጠንበላዓላ ኣይትበል በልዎ ኣሜን እወ ሕጂ ረኣዩ ሩባይ ዮርዳኖስ ቀዳማይ መቂሉ ካልኣይ ዝገበሮ ኤልሳ ነቶም ነታ ሃገር እንታይ ነይርዎ ታ ሃገር መኻንነት ነይርዋ ታ ሃገር መኻንነት ነይርዋ እቲ ማይ ኩሉ የምክን ነይሩ ጭንገፋ ይገብር ነይሩ ጠነሳ ዘበላ ኩሉ በቲ ማይ ክሰትያ ከለዋ ጭንገፋ ነይረን መፅኦም ነጊሮም ጠጠው ክብል ኣለዎ ኢልዎ ጭንገፋ ጠጠው ክብል ኣለዎ ኢሉ ኣሜን ካልኣይ ዝገበሮ ተኣምራት እዩ ሳልሳይ እቶም ቆልዑ ፀሪፎሞ ዝክርዎ ይኹም ቅልጥፍ እየ ዘለኹ ንዓታቶም ከዓኒ ከም ዝኸውን ገይርዎም ማለት እዩ ኣሜን ድ ቃል ኣምላኽ ስለ ዝኾነ ክንዛረቦ ኣለና ሸም ኣይንገድፈል ኢና ኣሜን ኣብዛ ቦታ እዚኣ ራብዓይ ተኣምራት ግና ሓደ ነገር ኮይኑ ናይ እስራኤል ነገስታት ክዋግኡ ናብ ሞዓባውያን ክዋግኡ ምስ ከዱ 7 መዓልቲ ዜሮም ማይ ወዲኦም ኣቕራቦት ወዲኦም ዝብላዕ ወዲኦም ነገስታት ካ ይውድኡ ደማ እቶም ሰባት ነገስታት ፓስተር ኣይገርመካ ይውድኡ እዮም ዘይውድኦ ኣምላኽ ኣሎ ኣሜን በለኒ በጃኻ ኩሉ ዘይውድኦ ኣምላኽ ኣሎ ማይ ወዲኦም ነገስታት ወዝገርም ኮዩ ፕላን ገይሮም استراتيجي أوتيهم بين كوافرو خمسة لهم بين كواقو خمسة لهم كله ناتو نجساتهم فلتيهم هو أنتي مالت مخان كنداي معلتي لنا كنداي جنزب لنا كنداي سراوتي لنا كنداي ما لنا كنداي عقربوتي لنا يلهم حسيبهم يمتوقشهم تودي أبش تود زمت عمل خلص قبل أبش تود مزمت عمل خلو أبش ساعات ونغير كزمت عمل خلو أرسل أرسعون الله إزي أبكد مجزي أبي هير قليل يصافات تقرن يجزي أبي رسبيو مسرع يخون تبلاشي نقرأت تبلاشي دولهم ما يلنز بالله إلا سراويتهم كبتهم كل نقر ناموت ندق ربيهم نيجزي أبي رسبي اللندي بزخبابي نحطه سبي اللندي إلو مسافات الله بحدث إلو نا إلياس إذا حد صبز نبريهم مستدعق رايو نا إلياس إذا حد صبز نبرسي حد إلسا زبال الله أو نا إكزابير نقر الله هذا تخيلنا له يا رب عم ودع كابيو از يخفق سبيو فولتايو تاد قبل ما تخيلوا كدنا بديتات كان ناتن ياديتات كان نبيات كدنا بوميلو كدنا بو تعلق عم سيلو جنا خيلو نيسات اف قبل تقبريلو زاربيلو زابير تمسكن يا فرات املاح زلوهم نا እግዚአብሔር ነገር ዘለዎም ሰባት እግዚአብሔር ተመስገነ ይሁን አሜን ነገራት ለውጥ ይምጽዮም አብ ህይወት ካ ለውጥ ይምጽዮም አብ ነገራት ካ ለውጥ ይምጽዮም እግዚአብሔር ተባረከ ይሁን በዓል በገራ ጸውዕ ለይሎ ካላይ ነገስተ ዘለኹ ሳልሳይ ምዕራፍ እግዚአብሔር ተመስገነ ይሁን በዓል በገና አምጡ ለይሉ አሜን በዓል በገና ክድርድር መጀመረ ኃይለ አምላኽ ناب إلسا مت إد እግዚአብሔር ناب إلسا مت أبز شو حتى معلتي نجستات تسأنهم نجستات تدخمو كل نجار أبزي بلو تهمزي لهم بتعمز جرم نيجي أبير نبي زي ريو أي نبني لو مكسبات ريو بيمزن بيلكا تليفون كان بروح تليفون يدخل تقدر تدخل ده واحد عارسم قال يوم شم ما يسوي إني لهم بز خريد اليوم أنت شم كان قدم دي هتسوي أخا تاي مصعب نجار كوين أنت قد خلوا وراني ده يبل مصحف كل سايبني شم كاتسوي كان نبي نحر بز مسكوت خزل زلي هون أنا يردانني
ኣይርዳእንን እዞም ነቢያት ግና ኣብ ዘየለ እዮም ዝንበዩ ንፋስ የለን ደበና የለን ማይ የለን ምድረ በዳ እዩ ኣብዚ ምድረ በዳ ግና እንታይ ግበሩ ኢልዎም ጉድጓድ ኣብ ርእሲ ጉድጓድ ኳዓቱ ነቢ ማለት እዚ እዩ ነቢ ማለት እዚ እስከበለኒ ኣታበለኒ ግዴብልካ ነቢ ማለት እዚ ይብለካ ኣለኹ ኣነ ናይ ገጽካ ነገር እዩ ዝንበየልካ ነቢ ይኮነን ኩነታትካ እዩ ዝንበየልካ ነቢ ይኮነን ኣብ ዘየለ ደበና ኣብ ዘየለ ንፋስ ኣብ ዘየለ ማሃሊቫዝያ ሓደ ጉድጓድ ከዘይብል ዝገርም ነቢ እዩ ኣይዚ ቦልድ ይበቃ እዚ ነቢ እዚ ሓንቲ ጉድጓድ ኣይበለን ጉድጓድ ኣብ ርእሲ ጉድጓድ ኳዓቱ እዚ ኸዓኒ እግዚኣብሔር ማይ ክመልኦ እዩ እዚ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቀሊል እዩ ኣብ ቅድሚ ዶክተራትኩም ዝኸበደ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቀሊል እዩ ኣረ ኣሜን በለኒ ኣብ ቅድሚ ሓካይኩም ከቢድ ዝኾነ ነገር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቀሊል እዩ ኣብ ቅድሚ ነገራትኩም ዝኸበደ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቀሊል እዩ ቀሊል እዩ በለኻ እግዚኣብሔር ከምዚ ይብል ኣሎ እዚ ሩባ እዚ ጉድጓድ ኣብ ርእሲ ጉድጓድ ኳዓቱ ሰርሸውዓተ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ንፋስ ኣይትሪኡን ዝናቡን ኣይትሪኡን እዚ ሩባ ዝባዕሉ ማይ ይመልእ እሞ ንስኻትኩምን እንስሳኹምን ከብትኹምን ክሰትዩ እዚ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቀልል ነገራትና ኣብ ቅድመና ከቢድ እዩ ኣብ ቅድሚ ሰባት ከቢድ እዩ እወ ኣብ ቅድሚ ሓካይምና ከቢድ እዩ ኣብ ቅድሚ ዶክተራትና ከቢድ ክኸውን ይኽእል እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ግና ነገር ኩሉ እንታይ እዩ ኣረ ቀሊል ይበለኒ ሎምን ሓደ ሰብ መልእክት ኣለኒ ኣብ ቅድሚ እግዚአብሔር ጉዳይ ካቀሊል እዩ ሓደ ሰብ መልእክት ኣለኒ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንዲ ዝኸበደ ይኽበድ ጉዳይኩም ኣብ ቅድሚ ኣምላኽ ቀሊል እዩ ኣሊቫ ሃናሳ ፍራዝያ ቨርዳ ሊቫ ዚማ ሃዳው ሴባያስ ኤላሃ ጂቫ ሃዲያስ ዚማ ቀሊል እዩ ጆኹም ኣብ ቅድሚ ኣምላኽ ቀሊል እዩ ከመይ ክሓልፎ ዝበልካዮ ከመይ ክሰግሮ ዝበልካዮ ከመይ ነገራተይ ክጥዕዩ ዝበልካዮ ከመይ ነገራተይ ክዕረይ ዝበልካዮ ኣብ ቅድመኻ ዝኸበደ ሰባት ክሪእዎ ከለዉ ዝኸበዶም ነገራት ክሪእዎ ከለዉ ዝኸበዶም ሓካይምካ ክሪእዎ ጎረባብትካ ክሪእዎ ኣዝማድካ ክሪእዎ ንባዕልኻ ክትሪኦ ከለኻ ዝኸበደካ ግን ከ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ሓደ ሰብ እንደ ቀሊል ይበል ነገስታት ባንኪ ዘለዎም ገንዘብ ዘለዎም ድላዮም ክገብሩ ዝኽእሉ ኣብ ዝወሓዶም እዚ ናይ እግዚኣብሔር ሰብ እንታይ ኢሉ ኣብ ቅድሚ ኣምላኸይ ኣብ ቅድሚ ዘገልግሉ ኣምላኸይ ግና ቀሊል እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እንታይ ኣሎ ዝኸበደኩም ኣብ ቅድሚ ኢኹም ክትሪእዎ ከለኹም ዝኸበደ ኣብ ቅድሚ ነገራትኩም ክትሪእዎ ከለኹም ዝኸበደ ነገር እንታይ ኣሎ መቸም ኣብ ህይወት ሰባት ስለ ዝኾንና መጠንን ዓቐንን እዩ ዝፈላለ እምበር ነናትና ዝኾነ ብድሆ ኣለና እንድሕር ኣነ ብድሆ የብለይን ኩሉ ኣልጋ ባልጋ ይትብለለካ ኮንካ ኸዓኒ ንዓኻ ኸዓኒ ቋሓጎሰካ ብለካ ማለት እዩ ወእዞኻ ወዲእኻ ኣለኻ ትቅረብ ኣለኻ ማለት እዩ ኣሎ ግን ከ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቀሊል እዩ ንፋስ ኣብ ዘይብሉ ቦታ ዝርአ ኣብ ዘይብሉ ቦታ ዝስማዕ ኣብ ዘይብሉ ቦታ ገለገለ ነገራትና እውን በቃ ዝተዘርበሉ ዝተነግረሉ እግዚአብሔር ግን እንታይ ይብል መፂቡ ነዚ ቀሊል እዩ ኣብ ቅድመይ እንታይ እዩ ቀሊል እዩ ኣምላኽ ዝተባረኸ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዞም ክልተ ነቢያት ብጣዕሚ ዝገርሙ ነቢያት እዮም እዚ ነቢ እዚ ኣብዚ ኣብ ራብዓይ ናይ ኣገልግሎት ግዜ እዩ እዚ ነገር ዝብል ዘሎ ሰለስተ ትንቢት ተነቢዩ ቅድሚ እዩ እዚኣ ራብዒት ትንቢት እያ ብጣዕሚ ዝገርም ነቢ እዩ ኤልያስን ኤልሳዕን ክንሪኦም ከለና ክልቲኣቶም ብጣዕሚ ኣዝዮም
زغرمو ناي እግዚአብሔር ነቢያት እዮም ኤልያስ ቀዳማይ ነገሥት ምዕራፍ 17 እዩ ምጽእ ኢሉ ኤልያስ አበይ ነይሩ ማዓስ በየን መጽ አይፍለጥኒ ልክ ምዕራፍ 17 ቀዳማይ ነገሥት ናካብ ተገሊጽሉ አባ መጽእ ድማ ታይልዎ ሰማይ ክሕጽ ኢሉ 3 ዓመትን ድሸወር አንጋ ታይ ክኾኒ ጥቤት ክኾኒ ኢሉ ያዕቆብ ክነግረና ከሎ ብዛዕባ ኤልያስ ከማና ዝድኻሙ ሰብ ነይሩ ግናኸ በእምነት ታይ ገበረ ጸለየ ሰማያት ቃ ታይ ገበረ ይልና አጾወ እግዚአብሔር ናኩም አይነት አገልግሎት ሕልፍ ዝበለ አገልግሎት እግዚአብሔር ከነገልግል ይደለና ዘሎ እግዚአብሔር ተባረከ ይሁን አሜን መልስህን ከውን ነገሳት ሲ መልስህን ከውን ንሃገር መልስህን ከውን ንወለዶ መልስህን ከውን ንጀነሬሽን መልስህን ከውን አምላክ ተባረከ ይሁን ሃሌሉያ ጨኒቁው መጽየሞ እዚ አብቅን እግዚአብሔር ቀልል ኤልያስ ከባቢ 14 ተአምራት ይገይሩ አብ ዘመን ህይወቱ ዝገበሮ ግና በጣም ዘገርም ዘደንጽዩ ኤልሳ ኻኒ እጽፊል ስለዝለመነ ከባቢ 28 ዝአክል ተአምራት ገይሩ ይወዲዋ ንያቱ እጽፊ ጸጋ ለምን እዩ እጽፊ ጸጋ ናትካ ጸጋ ሳይግሎ እጽፊ ጸጋ አብላለ ይኹን ኢሉ እግዚአብሔር ተመስገነ ይሁን ዘይካል ዝመስል ሰብ ዘይገበሮ አዚዝ ከብድ ነገር ገይሩ ዝሐለፈ ናይ እግዚአብሔር ሰብ እዩ እግዚአብሔር ይመስገን ወረዳ አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ወደ አምላክ ሃሌሉያ አሜን ተዝክሩ አብ ሕዝቅኤል 37 ምዕራፍ እግዚአብሔር ሲ ሕዝቅኤል ታይልዎ እዚ ዝተአከበ ዓጻጽምቲ ሲ ሕያው ክኸውን ዶ ይኽእል እዩ ኢልዎ ሕዝቅኤል ከዓ እንተረአየ አዝዩ ዝነቐጸ እዩ አዝዩ ብዙሕ እዩ አዝዩ ፋሕ ዝበለ እዩ ምንም ነገር መትሓዝን መርአይን ዘይብሉ እዩ ግን ከምዚ ኢሉ ተረአዩ እዚ ነገር እዚ መቸም ብሰብ ኣይከውንን ኢሉ እግዚአብሔር እስኻ ትፈልጥ ኢሉ ከምዚ ኢሉ እግዚአብሔር ኣብቲ ዝነቐጸ ነገርካ ኣብቲ ፋሕ ዝበለ ነገርካ ኣብቲ ዝሞተ ነገርካ ኣብቲ መርአይ መትሓዝ ዘይብሉ ነገርካ ኣብ እንታይ ገበል ኢልዎ ተነበ ኢልዎ እዚ ቀሊል እዩ ንዓኻ ይከብድ እምበር ንእግዚአብሔር ቀሊል እዩ ተረአዮ ዓጽሚ እዩ ተዓጽምኻ ናይ ዓጽሚ ናይ መን ዓጽሚ ኾነ አይፍለጥን እዩ ምዃነ ቂጽ እዩ ህይወት የብሉን ፋሒል እዩ ተበታቲን እዩ ዝዳኸም ኢሉ ኮኸውን ይብውሽጡ ግን ኣብ ቅድሚ እግዚአብሔር ስለ ዘሎ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክሪኦ ከለኻ ንእግዚአብሔር ኩሉ ቀሊል እዩ ንእግዚአብሔር ኩሉ ጋህ ዝበለ እዩ ንእግዚአብሔር ኩሉ ብርሃን እዩ ንእግዚአብሔር ኩሉ ቅልዕ ዝበለ እዩ ኣብ ቅድመይ ኢሉ ኣይፈለጥኩን ኣነ ግን ንዓኻ ግና ቀሊል እዩ ስለዚ እስኻ ትፈልጥ ኣብቲ ዝነቐጸ ነገርኩም ኣብ ተስፋ ዝቆረጽኩም ነገርኩም ኣብቲ ዝተበተነ ነገርኩም ኣብቲ ፋሕ ዝበለ ነገርኩም ኣብቲ ዘይተዓከበ ነገራትኩም ኣብቲ መትሓዝን መጨበጥን ዘይብሉ ነገራትኩም እወ ናይ እግዚአብሔር ነገር ኣብኡ እንታይ ዝብለካ ቀሊል እዩ ባይ ቀሊል እዩ ኣይቀሊል እዩ ተነበይልዎ ቆርበት ኣብ ርእሲ ቆርበት ክንበ ምጀመር ቆርበት ገበረሎ ጅማውት ገበረሎ ትንፋስ ገበረሎ ዋ ዓጽሚ ናብ ዓጽሚ ኣብ ስመራ እንደ ዓጽሚ ዝበሃል ገዛውትሎ ናብታ ቶማስ ደቂ ስመራ ትፈልጡ ኢኹም ዘለ ጎረቤት ዘለ ጥቁ እዩ ሕጂ በውቅት ሓልፍ ከለኻ ናይ ዓጽሚ ፋሕ ዝበለ ናይ ዓጽሚ ናይ መን እዩ ኣይትፈልጦን ኢኻ ዛስዋይ እንደ ዓጽሚ ኢሎሞ ሕጂ ተረአዮሲ ናይ ዓጽሚ ናይ መን ክኾን ይኽእል ስለዚ ተዋፃእኒ እስኻ ትፈልጥ ኢለ ምውፃእ ትሕሸኒ እዚ ነቢ ጎራሕ ነቢ እዩ እስኻ ትፈልጥ እዚያ ነገር እዚኣ ከባድ እያ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንዲ ዝኸበደ ነገርኩም ይኽበድ ክንዲ ፋሕ ዝበለ ነገራትኩም ፋሕ ይበል ክንዲ ዝኸበደ ነገራትኩም ይኹን ኣብ ቅድሚ ህያው ኣምላኽ ግን ቀሊል እዩ እሞ ንፋስ ዘየለ እሞ ገለ ምልክት ዘይብሉ እሞ ገለ እኳ ዝርአ ዘየለ ኣጆኻ ባይዘወይ እግዚአብሔር ነዚ ንሪኦ ዘለና ዓለም
كابت زير عالم يمتيو زير عالم الله سكبلو الزر أزول العالم كابي يمتيو كاب زير عالم يمتيو أملاخ زير عالم الله أملاخ زير منفسه وعالم الله هللويا نتهلوي نتزيل لكم هلو غير تصوع أملاخي أملاخنا هللويا كابي يمتي زمايزي من ألق نقرن زغل كابي يمتي زمايزي وحاز ما كابي يمتي نقص السعنو ماي كابي يمتي نقرني اتقول زغل عمله نزيل لهم هلو تصوع ما هاليفانيا نزمتهم هلو غير تصوع عمله أم قدم እግዚአብሔር كله قليل يبلك الله عنه حاج كده نذكر يوم مش بطرس يوحنسن ثم حواريات عساقفوا ملو ليت حديرهم يبلنا مصحف قدس ملو ليت قف حديرهم حنت ترتب العساس إلهم دخيمهم وقحيهم تسالاتشيهم غيرهم زي فلتو قدم حجي فلتو مع ساعات عساركب حبيركب انتيتهم ملو قال خلول فلتو انا مغبيب كايم عساقل تفهمتو بدنب يم تفلتو زعما عند زي اجن طرت بالعساي نبرت كل ነገር غيرهم نايت ጉዳይ ሰብ ክእለትም ይፈልጥዎ تبحرس كم إيدهم يمتفلتوا وجه الله يسرح يقولون سريع طرت بالعساي نبرت دخيمهم مرببهم عطاطيفهم كودم زدليغنا ود املاح نبتبوتا مصي محر دازي فالي فانيا ماس ود املاح نبتبوتا مصي مرببكم انتي غبروا يلو دربيو سمع لهم ايتدكمنا مولو ليت دخيمنا عينا مولو ليتي ابزا عسا زبال ايرخمنا ስለዚህ كنكي كنعرف قد يبركم دربيو تقرب قال الله بللو احنا اكو دخيمنا عندنا ግን كم قالك نزمر ببزي منياتو نسخه كله تقل عملاقيها أباها قال له أباها فوس الله أباها مفتار تغلي قصها مقبار تغليها مربابا مصدر بيسي أزي ترتب العصا زي نورو بحري أنت أبقى عملاق قليل ندبلن أبقى ما عملاق قليل اسكبال أجوكو حوي أبقى ما عملاق قدايك قليل أجوكو حفتي أبقى ما عملاق نقركي قليل ماشكلة بلا بدي أبوس كل سرحك تامراتيو كل سرحك تامراتيو كل سرحك تامراتيو كل سرحك تامراتيو يهوه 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 كم قال كا درو يلنا ابتزيل بحري ابت منهم زي نبرو بحرقنا بناي እግዚአብሔር ቃል بناي እግዚአብሔር ፋጻ بناي እግዚአብሔር ጻውዒት بناي እግዚአብሔር ክብሪ بناي እግዚአብሔር حساب እዚ ኩሎም ጠፊኦም ዝተባሃሉ ዝነበሩ ስዑድዮም ተፈጢሮም ተሓቢኦም ደም ነይሮም እንፈልጦ ነገር የለን አይ ነገርና እንቀል አምላክ ናብቲ መርበብ ግና እንዳጎየዩ ናብ መርበባቶም መጽኦም እግዚአብሔር ዝተባረከ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አነ ሓደ ሰብ መልእክት ለንሎም ምሸት ሎም ንግሆ እግዚአብሔር ጉዳይ ካኽሰርሖ እዩ እግዚአብሔር ነገር ካኽጽዋዕ እዩ እግዚአብሔር ነገር ካኽጥዕዮ እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ጉዳይ ነገር ካኹሉ ቀሊል እዩ
ذكروا እግዚአብሔር ስናብ አብርሃም እስከደ ሰበይትኻ ሳራ ዳብ ያላ ኢሎም مسحات وسي سبيتي سارة عبد دنكان نها مسبلو نعمتها خمس وان زسي ودي كهلو واي مسبلو تسفى قريت صوم لما حتى سارة ميتو كل نجار تعتصيو كل نجار توديو أبراهام تسفى قريت وسارة تسفى قريت أبنون نعمتها خمس وان زي سارة خايب لنا متحف قدس عبد دنكان كويناسي صحقد حجدو فتوت كل علنيو حجدو كمتن كخوني انت ام زارو زلو بلي امشاتيهم زي كديوم الى كسحق مجمرت كم زيلوما نغزي ابي هيردو زي ጨንቆ ነገር አለው አታለው ወዲው እግዚአብሔር ጨንቆ ይፈልጥ እግዚአብሔር አማኻራ ሐቲቱ ይፈልጥ እግዚአብሔር ሲ ነገር ካኸቢድዎ ነገር ካጨንቆስ አማኻራ ሐቲቱ ይፈልድዩ እግዚአብሔር ኩሉ ዝኽእል አምላኽ እዩ قليل يلوا أم كدم እግዚአብሔር قليل يو أبزمة محسن زارق تكل يخيليو أبزمة محسن زارق هوت زخل عملاخيو صار أنت شكلوا وا زكوا بكلم እግዚአብሔር قليل يو انتي ጭንቂ ኮነን ናዓቂ ጨኒቅ ግዘል ነበር እግዚአብሔር አይጨንቆኒ እግዚአብሔር አይሳኖኒ ዋ ንዑባን መነን ጎይታ ونحن من نقولها زمن أملاخيو زمن أملاخيو نزمات تدس أملاخيو أمدر بدأ زمكب أملاخيو قليل الإግዚአብሔር هذا وانت إسرائيل كم زيلو من እግዚአብሔር سمع له من موسى له سمع ما ناسلتينا لهم ما ناسلتينا بقى وا قد ما يجي نجربكم مش ابغزا ان شاء الله حدا سلچ وكا مغبي نجربكم دي ما جمش سيكم يخمش ابغزا كل شيء حد مغبي لا سلچ وكا يوم اسرائيل وانك ما ناسلچيو اسمع لهم صباح ما ناس بالك مبلع عندنا ما نخري عندنا سغاي عندنا سغا تدليو صغام يله تمام حتى زعم لحظه كن هللويا سمع له نعاي كونن كراخرو خازلو نعايم زكراخرو زلو سلاذ انا خاني صباح بليኦም ክሳዕ ትጸግቡ ስጋ همصالومي اتا املاح ينبريو املاح امدره بدا يمግብዩ املاح امدره بدا يوጽዩ دليتكم زبل بتصالوت بلمادوم بسناي مسغانا اب املاح يفلط انبر بغلكوا ايتچنقو املاح علي تمكا تخوين خبكا እግዚአብሔር ሽግር ይውሉ ጥራይ ጽምካ ጥራይ ይጣረሉ ጥራይ ብላ ጥራይ ጽገበን መንበር እግዚአብሔር አይጨንቆን ይብለካለሁ ገለገለ እግዚአብሔር ስልክለና ኮኒ ስለዚህ ጠቅመና አሜን ዲ ገለገለ ጸሎትና እግዚአብሔር ዘይምልሶ ስለዚህ ጠቅመና ንደቁኩም شويلكم مكينات بوم دي ودا 5 عام ودا 10 عام تبوم مكينه مفتح تبونا مكينه تبوم ديكم لباماتكم سخاتكم مچ قومي تغبرون يكم زي ابيركا زتقمنا زدلينا زهانصنا ገለገለ ሰበክት ከም ዝጉል ሰሚዕ ኣለሁ እግዚአብሔር ናይ ጸሎት ጉሓፍ ይብሉን መጓሕ ኣለዎ መዓት ኣለዎ እግዚአብሔር ኣነ ዘይነግረካ كندي قحافي زلوا እግዚአብሔር مقحف ጸሎት ቸት ሽሮት ለምን ስኻ በርበረት ለምን ናበለ እግዚአብሔር ይጉሕፈ ማለት ከት ጥዕለም مقحف ጸሎት ይብሉን ኣለዎ كل ይምልሰን እግዚአብሔር በቀዳማይ ከም ዝይ ለምስ እግዚአብሔር ይማጎት ነይረሲ ታሪ እግዚአብሔር ንምንታይ ይስቅ ዝብል ኢለ ለካ ወላ ትስቅና እግዚአብሔር ስመልሲ ፓስተር ስቅት ይልካ እግዚአብሔር በቃ መልሲ ማለት መልሱ ልካለው ማለት ተወዲ ስቅታና አምላክ መልሲ እግዚአብሔር ስቅ ይልካ ማለት መልሱ ልካለው ማለት አይተከራከሩ እግዚአብሔር ተባረከ ስጋ ደልይኹም ሽግር የለም ኢሉ ስጋ አንጽሉ በዚህ መጽን ዘይ በኋላ ብርኒ ጎታሲ አምድረ በዳ ታገረው እግዚአብሔር ፈንይሎ ስሙ ይባረክ
ቀሊልሽ ክበለድ እግዚአብሔር ቀሊልሽ ክበለን ትናዓይዘ ከበደን በል ንአምላኽ አይከብዶን ይበል ትናዓይዘ ጨነቀን በል ንአምላኽ አይጨንቆን ስጋ ደል ይሁን ችግር የብሉ እንኮ በይለው እግዚአብሔር ስጋ ይሁን እግዚአብሔር ተባረክ በዚህ መጽን ዘይ ባህላ ናይ እግዚአብሔር ብርኒ ጎታት ናብ ዘሎ ቦታ መጽ አብቅድ እግዚአብሔር ዝንታዩ ቀሊል ማና ከማን ከምግቦም ዝኻል ስጋ መምጻድ እግዚአብሔር ታይቀሉ ማና ኮ ናይ መልአክት ምግቢ ምሽ መዝሙር ዳዊት ከሚል ነው ናይ መልአክት ምግቢ ታይገበሩ ይሉ በልዑ ይሉ አደደ መልአክት ይበልዑ ዲ ባይበልዑ ከዘ ይብጻሕናዮ ግን ወይት ኮም ይዘሚሩሎ ናይ መልአክት ምግቢ በልዓም ሲብ ተሰልችዎ ስጋ ደልዮ አምላኽ አይጨንቆን ይስከበል አምላኽ አይሳአኖን ይስከበል ንማርያም ከምዚ ኢልዋ ማርያም ኢላ ከምዚ ኢላቶ ስማዕ እንዶ ኢላቶ ሳ ካብና ባይት መጽስ ኢላ አነ ወድ ከይፈለጥኩ ሰብአይ ከይፈለጥኩ ጠንሲ ክትብለንሲ አብትላኮ ዘመደ ያላ ዘመዳ እንዳቆል ደቂ ሓድነታትን ሕጅስ አውላኮ ዘመደ ይሳኻኒ መኻንያ ሙሉ ዘመና ጸልያ ሙሉ ዘመና ሓቲታ አይረኸበት ንዓግዳይ ከይድካ መልአክ ሚስጥር አውጪ ይብዚ ሽዱሽ ወራስ ታበ ሚስጥር መልአክ አዝሪቆ ዛ ሚስጥር ኤልሳቤጥ ሽዱሽ ወር ሓቢአት ፓስተር ሓቢአት ንግዚ አጣሚያት ስለንታ ቃል ንግዚ አብሔር ሲ ዝሰአኖ ነገር ስለዘለ እታ ዘመድኪ ኤልሳቤጥ ሻዱሻይ ወርሃ አሪሃ ሊባዛኒ ማሃሮዝ ያባድ ሻዱሻይ ወርሃዩ አብቲ የለን ዝባል እንዳዘመድኪ አብቲ መኻንነት አለው ትብልዮ እንዳዘመድኪ አብቲ አይወልዱልዮም ትብልዮ እንዳዘመድኪ አብቲ ተወዲኡ ትብልዮ እንዳዘመድኪ ንእግዚአብሔር ዝሰዓኖ ነገር ስለዘለ ሻዱሻይ ወርሃዩ ወይ إذا أملاخ زي أملاخنا يو إذا نا إلياس نا إلسا أملاخ أنا حاجة تاريخ نقرأ كاكو قمت يبزي نا إلسا خمس جيرو إلياس كشو 10 ساعة عمرات جيرو 10 نقرأ كاكو قمت يانسو أنا نقرأ كمت يزولخو أبكر من نقرأ كاك أبكر من قداي كا إذا أبيهر نعيون تايب لك هلو قليليو حجون قليليو حجون إذا أبيهر يصرحيو يسوع كريستوس تمالد لمن نزل عالم شي هياوي تقسم دام صاحو تاريخ نغرك يدلني يعني هياو املاك نغرك يزل صرح املاك زارب املاك زغبر املاك ابو يغبر انا خا يغبر يلغوي يسوس لو مغا هياو يبلك الله لو مغا يصرحيو لو مغا نغرات يصوي يبلك الله لو مغا نغرات يفوسيو تاريخ نغرك يكون نبزلنا تاريخ نوري كنا يسرح እግዚአብሔር ሪና የናብ ዘመና ሪና ጤምና የና ቀሊል ጆኻ ቀሊል ዝወሓደ የብዝሕ አምላኽ ዝሞተ የተስይ አምላኽ መኻንነት ይፈውስ አምላኽ እዚ ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታዩ ለትጎንኩም ጀለሰብ ጉዳይካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሊል ይበሉ አሜን ጉዳይካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ታዩ ቀሊል ኤርምያስ 32 አውጻለይ 26 ኤርምያስ 32 26 አምላክ ተመስገነ ይሁን ሃሌሉያ ከልጥፌ ኤርምያስ 32 هاليلويا إسرائيل شعاتن ذكروا أبو حدش كدان ويتا يسوس كريستوس أبتنا مرحة عدي ممسكدة أبو كأننا زقليلا أوكي زي أنا بباشو حجة راي زي أنا ببقدم شعو إنه ها مساي بلو أنا እግዚአብሔር አምላክ كل ስጋ ዝለብስ نعاي مساي بلوها نعاي زي كأننا نقردو عليو زبل قال እግዚአብሔር ናብ ኤርምያስ
مص نعي زي كالني نجردو الله إيو اتنسب زخبدو نعملا خاي كبدونيو اتنسب تشنقو نعملا خاي تشنقونيو نعيدو زي كالني نجر الله إيو 4 نتب يلا نسكبل እግዚአብሔር كله يزخل حنت ነገር ዘይክእል እግዚአብሔር ለሐደ ሰበካ ያስሐቃትኒ حنت ነገር እግዚአብሔር ዘይክእል ታይዳ ከምጻ አላ ዘባ ኃይለ ኻነስ እግዚአብሔር ዘይክእል ነገር አለ እግዚአብሔር ዘይክእል ነገር የለን መባል አይካልን ይባል አይክልን እግዚአብሔር አሜን ባበለን የለን መባል አይክልን እግዚአብሔር ተወዲዩ መባል አይክልን አይካልን ይባል አይክልን እግዚአብሔር كله ዝኽል አምላክ እዩ أبتم رأت عدي مقويتها مسكدسي كم زيلاتو مريم متيا قويتها يلاتو زوم جزاس وين وديهم منتهونك مرعى قبل خلونا نعي عمينهم دي مرعى غيره مالتي كوي بتقرني ياخذ ترجمه خلا خاكم مالتي تقرني ياخذ ترجمه خلا مالتي نعي ديهم عمين مش حدا جزء نوكو خنا حوبك عمين كاميرا تقبرها يقبر يمش على عدنا ونقبر يقوموا سقاتكم هفتمات رزقكم وين تقبرونيهم أبعدنا جن أكوي الله بأمريكا حبوا الله بتعلن الكاميرا عتقبل مالتي حج قبيلوا نعي عمينهم دي مرعى غيرهم أنا بكو 5 بي ميت قرش قد حفيه متى تعدي ما متى سخا كله تغلي حالته أبتوش أتيكم من ببوت قال السخا أنت فتيخة تنتصيخة أنت فتيخة تفوسيخة مالي فازاني محلاده فلتك عيلته كابزو كل سبت السياسي مريم أبتسب كوي حمي زلو أبتقولنا مي حمي زلو تيت هذا مرعى غيرس وين زي بقول قلبله مرعى غيرس سجا زي بقول قلبله حنت حمات عن حماتي اسمه حزن نيران يقولك نحجمش مرعى بحنسا خدام حماتي خداموني عبيل ان انت حمات ما حز حماتي حجي ادي ورك ينزب على حجي بحنسا كوفي بلابت مرعموني دابلع خلوا سجا سنا مالتي جاي جلس أنا جاي زبالة وصل تجاي جل تم طبعت ديم ودي ما يديم جي أنت محرت ولا زوم جزاسي حريدهم ديم حريدهم ديم زين جزا تيجي يا زي ولا ها حريدهم ديم سجايل حجي وين يلدي لو بتحمل له تيز مرعى وين جيرو خيصوا عنا مريم برختيا كابنس تقولن برختيا كابنس تقولن قدستيا كابنس تقولن بصيتيا قويت علاتهم وين وديهم انتايمو قال قبر يقول له زلا تفلطوا كيا كابت كل سنه من يتفلط مريم يتفلطوا تخيلك تنص تغليها تخيلك سرح تغليها أباخ زل العالم ملكوت الله أباخ خبر الله أباخ سلط السخا نيزل العالم أملاكك السخا ود أملاكك كتفتر تغليك مردي لا فهزونا مهلفانا زيبا ما تخيل زلها أملاك كل زغل أملاكي ما تخيل زلها أملاك كل زغل أملاكي كده لو ساق قدام يبلين الله كده تردي واي تاي مالك مخان كيدا نتماسلفتي السو زبلكم كله حنت خيترفكم كبار نحر ما يملؤوا لكم ما يملؤوا حمد ملؤوا لكم حمد ولا ملؤوا مالتاي جبالكم كبار نجارات كله وزخل عملاخيو ام قدم عملاخ قليليو ام قدميو قليليو زبالكم كبارو حنت خيترفوا حسب بأمرهم نحسب وين يزنبروا عجان فاستري وين يزنبروا عجان إسي ما يمل أيضا حرد لهم خاص أنت يزقبر زول الصلاة حجز لنا ما يكون وين يزد لنا خاطب مش وين يزد لنا إذا عجان خانه ويني ما يملوه توما ساسيت خاني تنبيت أتي ومن دي حليفات اللهم كأي منفس مريم حليفات اللهم ناي تنبيت منفس حليفات اللهم مالي فهزانا ما دي السوق الزاربي قبروا السوق بليو السو ندحري لك أخوني السو بلا كونه السو عززة قومي
ስለዚህ ዝበለኩም ጎሪሎም ትንቢት ሕሊፋትሎም ያ መንፈስ ሓሊፍዎም እዩ እዚኦም ተራ ዓሰለፍቲ ይኮኑን ሕጂ ገለ ይምፅበይ ዘሎ ማይ ምልኦ ኢሎም ማይ የሰር ከይዶም ማይ ጽሩይ ማይ በቃ ሕብሪ የብሉ መልክዕ የብሉ ጣዕሚ የብሉ ማይሲ ሕብሪ የብሉ ምሽ ናይ ማይ ሕብሪ ትፈልጦ ዲኹም ቀይሕ ዲ ማይ ጸሊም ዲ ጻዕዳ ዲ ማይ እንታይ እዩ ሕብሪ የብሉ አሉ ሕብሪ አልቦ እዩ ነቲ ሕብሪ አልቦ ዝኾነ ነገራቶም ለጣዕሚ ዘይብሉ ማይ መንፈስ ካመጻኒ ማሽ ካዲቫ ሊቫዝያ ነቲ ሕብሪ ዘይብሉ ነገርካ ነቲ መልክዕ ዘይብሉ ነገርካ ነቲ ጽባቐ ዘይብሉ ቅርጽ ዘይብሉ ነገርካ እወ እግዚአብሔር ሃሌሉያ እቲ ኩሉ ዝኽእል አምላኽ እወ ሕብሪ ናብ ዘለዎ መልክዕ ናብ ዘለዎ ጣዕሚ ናብ ዘለዎ ጽባቐ ናብ ዘለዎ ሃሌሉያ ቅድሕ ሓቢልኩም ነቲ ዋና ዳስታ ይግበሩ ኢሎም አቦ ዳስ ሃብዎ ቅድሕ ተበልዎስ ሕብሪ ዘለዎ ወይኒ ጣዕሚ ዘለዎ ወይኒ ካብቲ ቀዳማይ ትዳሕራይ ዝጣዕመ ካብቲ ቀዳማይ ትዳሕራይ ዝበለጸ ካብቲ ቀዳማይ ትዳሕራይ ዝሓሸ አሊቫሃና ማሃላባድያ ዝሓሸ ክብሪ ኣሎ ዝሓሸ ነገር ኣሎ ዝበለጸ ነገር ኣሎ ዝሎም ዘብከካ ዘሎ እዝሎም ዝሕዝነካ ዘሎ እዝሎም ዘብለካ ዘሎ እዝሎም ዘሳቀካ ዘሎ ጽባሕ እግዚአብሔር ዝሓሸ ክብሪ ኣለዎ ጽባሕ እግዚአብሔር ዝሓሸ ነገር ኣለዎ ጽባሕ እግዚአብሔር ዝበለጸ ነገር ኣለዎ ቀሊል እዩ እዚ ነገር ዝ ሞይቱ እዩ አይ አኺልዎ አይትበል ከተሶ እዩ እንደገና ከሰርሖ እዩ ኣብ ቅድሚ ቀሊል እዩ زعصخي معرف እግዚአብሔር ከፍቶ እዩ زعصخيو ፋይል እግዚአብሔር እንደገና ከፍቶ እዩ زعصخيو معرف አምላክ እንደገና አሜን ከፍቶ እዩ ቀሊል እዩ አሜን ቀሊል እዩ ኢየሱስ ዝዳ ተዓጽ እንዲዩ ዝዳ አብቀ እንዲዩ ዝዳ መልክዕ ዘይብሉ ተባላሽ እንዲዩ ዝዳ ፈሪስ እንዲዩ ዝዳ ከምት እንዲዩ እናናቸው አምላክ ክእለት አለው አምላክ አቅብ አለው አምላክ ስልጣን አለው አምላክ ናብ ሰወደ ነገርኩም ክመጽዩ አምላክ ናብ ሰበላሽው ነገርኩም ክመጽዩ አምላክ ናብቲ በቃ ዝበልኩም ነገርኩም ክመጽዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሊል እዩ አሊቫና ሰፕራዛ ለቫኒያ ዝብ ቅድሚ እግዚአብሔር ቀሊል እዩ ንዓይዶ ዘይከኣለን ነገር አለ እዩ ስማ አምላክ ዝተባረከ እግዚአብሔር እስኪ ታቀይት ከተሃቦ ክብረ ሃቦ እስኪ እዚ ጎይታ እዚ እግዚአብሔር ዝተመስገነ قال سبكته زي ملقته إذا نقرأ كايلو من قومتي إذا نقرأ كايلو من قومتي قليليو قليليو ناي حدار كا قداي قليليو ناي دق كا قداي قليليو ناي تعنا كا قداي قليليو ناي نابرا كا قداي قليليو ناي بيزنس كا قداي قليليو ناي تابقد مع املاك تكراهرو زلكا مكرخار ابقد مع املاك قليل ايو ابقد من أبكر من እግዚአብሔር أبكر من أكو قليل كيكون خيليو أبكر من أكو خبير كون خيليو أبكر من أكو مفتح سينا لهم كون كاليو قرصان حواتي أجوهم أملاكنا أبكر ما أملاك قليليو እግዚአብሔር كسرحو يقداينا እግዚአብሔር ነገርና ከገብሮ እዩ እግዚአብሔር ነገርና ከጸብቆ እዩ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ነገርና ከፈውሶ እዩ ሃሌሉያ ቀሊል ይብቅን እግዚአብሔር ቀሊል ልብኩም በእምነት ይምላ ልብኩም በተስፋ ይምላ ልብኩም በናይ እግዚአብሔር ከአልነት ይምላ ቀሊል እዩ ቀሊል ቀሊል እግዚአብሔር ተባረከ ኢየሱስ ክርስቶስ ጌታ አሊፋና ሻላባና ሶፕሮሎባዲ تنبع زلك حفتي እግዚአብሔር ንባዓት ክሪእዎ እዩ እግዚአብሔር ይወይ ንባዓትክ
قليل يبلك له قدايك بقدمي قليل يبلك له ماريا فوناس نصلنا اسكي እግዚአብሔር ስም አጽሎት መንፈስ ኮይና አዛሊሃና ሃሸክረዚያ ንባዓትኩም ዝደርስ ጎይታሎ ንባዓትኩም ዝፍውስ ጎይታሎ ናይ ደቅኹም ህይወት ዝቅይር ጎይታሎ ናይ ደቅኹም ጥዕና ዝፍውስ ጎይታ አሎ አሎ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ጥዕና ደቅና ዝፍውስ አምላክ አሎ ነገርና ዝጽብቅ ጎይታ አሎ ቀሊል እግዚአብሔር አጆኹም ሕዋተይ አጆኹም ኣብ ቅድሚ አምላክ ቀሊል እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሊል እዩ ላቫና ማሴሬቬዲያ ሶፖዚያ ሎራ ባባባባስ ወደ ባሕወይና ኣብዚ ቅድሚትና መጽኻ አሊቫ ሻሊቫናስ أمبلس تزي عنببة تخلو ويني فرد تزي حبة أمبلس تزي عنببة تخلو ويني فرد تزي حبة كم زر مسكن ممات نقراتي فنحن كبلو ياوي أملاخي فنحن كبلو ياوي أم هيوتك الزرقالو ياوي أملاخي فنحن كبلو أمبلس هزي عم بابا تخلي ويني فرد تزي حاب كمبلس تزي عم بابا ممات نقراتي ياوي أملاخي يودك الزرقالو يا زرقالو ياوي أملاخي فنعني كبلو تزي عم بابا دقيت بليز أنا بدي أشمسي أمبلس تزي عم بابا
عشرين نايفي تاوي أبنان كانوا سنسالي أبونا نبارك لنا أملخنا عرفتنا بقى خاص لزغون لنا وأملخنا ناتك حيال